جيڪب آباد ضلعي ۾ انتظاميا طرفان لڳايل بچت بازار مان عوام کي ڪو رليف ناهي ڏنو ويو. ان حوالي سان پيش آهي نواب علي لانگاهه جي هيء رپورٽ. جي بلڪل ملڪ جي ٻين شهرين جيان جيڪب آباد ۾ به ضلعي انتظاميا پاران رمضان بچت بازار لڳائي وئي آهي. هتي ڪجهه شهري موجود آهن اچو ته انهن سان ڳالهه ٻولهه ڪنداسين ته انهن جو ڇا چوڻ آهي. آباد ۾ گورنمينٽ جي طرف کان جيڪي رمضان بچت بازار لڳائي وئي آهي ان ۾ عوام کي ڪوئي به رليف ناهي براء نام آهي دکاوي کان علاوه ڪجهه به ناهي شهر جي ريٽ ۾ هن جي ريٽ ۾ ڪوئي به فرق ناهي هنن کي اسان جڏهن اسان چئون ٿا سائين شهر ۾ به اهو ئي ريٽ آهي توهان وٽ به آهي پوء فائدو بچت بازار جو فائدو عوام کي ته نه پهتو نه ته هي چون ٿا سائين ريٽ جو مسئلو آهي يعني ريٽ جي ڪري ته بچت بازار لڳائي ويندي آهي. ضلعي انتظاميا پاران جيڪا بچت بازار لڳائي وئي آهي انهي مان عوام کي ڪوئي رليف نٿو ملي جيڪي شهر ۾ شين جا کاڌي پيتي جا ريٽ آهن اهي ئي اسان کي ساڳيا ريٽ هتي ملن ٿا. مطالبو ڪريون ٿا ته عوام کي جيڪو آهي رليف ڏئي ڪري ان سان انصاف ڪيو وڃي. ڪيمرا ٽيم سان گڏ Nawab Ali Langah, news line one, Jacobabad. هر خبر بروقت خبر ڏسندا رهو نيوز لائين ون.